الرحمن الرحيم باب وقت المغرب وقال أبواب يجمع المريض بين المغرب والعشاء. ما ویلی ودرتا د شافعي او د مالک یو شاذ قول ذلك چې د مغرب یو وخت دی او هغه حدیث جبريل دلیل پیش کړي چې رسول الله مبارک ته سلام پس په یو وخت دوه منځونه کړی دي لیکن دا کوي راځي قول او دا امام ابو حنیفه او احمد د ډول دالي چې اول او اخر ولا شتا بلې اتفاق چې اول بعد الغروب دی غروب نه غروب او اخر کې اختلاف دی چا دی څنګه اختلاف دی اتفاق وکړي چې شفق پورې دی او شفق داخل په مغرب کې او په دې اتفاق چې اول بهتر دی ورته مکروه تنزیهی دی او شفق کې اختلاف دی ما تاسو ته ویل اي مسألة سوف على في الشفقة عمرات دي عمرات مغرب كده داخل وإمام أبو حنيفة رحمة الله عليه في شفق بيان بعد العمرات دي وما تاسو ته ویل امام صاحب رجوع کړی دا قول دا صاحب بیان تا موږ احتیاط وسکو اذا مغرب وقت دا عمرات تمرستو کا متفق علیه کی وشي او ما سلطان د بیان وخت متورسته وکا نو متفق علیه وخت وشي ورپسې شاه عمر د مبارک او د خلیل اقوال ویلي ولدا د امام صاحب د مبارک قول راځي یا کله د خلیل نه عامل تایید د امام صاحب د بعد د مبارک او د خلیل قول پیش کړی دی شابه وبه قال حدثنا محمد بن يجمع المريض بين المغرب والعشاء طبعا على مدد جب بين الصلاه والفجر فإذا تعالى تقليد من قول حجت او یا لازم جمع كما جاء سوري د مغرب اخر مخصوصا او یا انوشر نشبوي مدي ابياس کې وکا وینا مشترک دی د مسافر او د مریض لپاره ارجه لپاره نه شابه وبه قال حدثنا محمد بن هلال قال حدثنا الوليد قال حدثنا الأوزاعي قال حدثني أبو النجاشي اسمه عطاء بن سهيل مولى رافع بن خديج قال سمعت رافع بن خديج رضي الله تعالى عنه وعنهم يقول كنا نصلي المغرب مع النبي صلى الله عليه وسلم فينصرف أحدنا وإنه ليبصر مواقع اول وخت یې کړی دی شابه وبه قال حدثنا محمد بن بشار صافي کنه ویزنی نو بیا ښکاري ورپسې قال حدثنا محمد بن جعفر قال حدثنا شعبة عن سعد بن محمد بن عمرو بن الحسن بن علي قال قدم الحجاج فسألنا جابر بن عبد الله رضي الله تعالى عنهما وعنهم فقال كان النبي صلى الله عليه وسلم يصلي الظهر بالهاجرة والعصر والشمس نقية والمغرب ابن يوسف العراق نموذج جابر بن عبد الله تقول في حجاج ظالم ومنذ التقي ظالمان بادشاهان يميتون الصلاة عن وقت هذه الشبكة فقال لم يصلي الظهر بالهاجرة فغرمك بيحكوا مغرمي إطلاق لكل وقت والعصر والشمس نقية كما خبر كردي والمغرب إذا وجبت مناسبة تبع وجبت غروبته شابتي والعشاء أحيانا أخرها وأحيانا أجلها قد كثر به وإذا رآه اجتمعوا جخلق وجه معجلة أو جخلق وجه تأخير له ضرورس به آخر والصبح كان يصليها بغلسه فغلس به الأسطار لكن الذي ما خبر كده فلا كده فغلس به المسلم وبدأ غلس معنا فوق كان يزول مدى آخر في مجلوب مخروج جاسرة لو قلنا غلس ولا معنا سرى ظلمت ولا دي ظلمت دا آخر في مخروج جدا وقلنا نسبات منافات نشتا تحدثت به شابه وبه قال حدثنا المكي بن ابراهيم قال حدثنا يزيد بن ابي عبيد عن سلمة قال كنا نصلي مع النبي صلى الله عليه وسلم المغرب اذا توارت بالحجاب. وبه قال حدثنا ادم قال حدثنا شعبة قال حدثنا عمرو بن دينار قال سمعت جابر بن زيد عن ابن عباس رضي الله تعالى عنهما وعنهم قال صلى النبي صلى الله عليه وسلم سبعا جميعا وسبعا جميعا دريد ما خام او سلوم مظبوطه او ثمانيا جميعا سلور دا ماسبخين او سلور دا مازدیگر نو دې کې غلط سره د امام بخاری ادا کې د ماقام وخت موسع دی جمع سوري دا کنه دا ماقام وخت سره لگا موسع دی اخر کې کول شي شابه او ان لا يقال للمغرب يا عشاء او مغرب ته عشاء مکروه غلي دی وای شابه وبه قال حدثنا ابو معمر وعبد الله بن عمرو قال حدثنا تحريمي التنزيهي دی اصل کې اعراب او مغرب ته عشاء نو ځکه وته کې دا مکروه دی ولی خلک په ډیر باس دي اما سلطان نو شوی دی په مغرب کې وي نو خپل نوم ورته وایي يا عشاء اولا وتوایا شابه قال حدثنا عبد الوارث
جميعتا يودا كمانا لدي موقع به بل ده جواز غلط او عندما ستوي ده اول شيء دون من تبع تدبري نو بجواب هم بسوي هم جواز اشتا وبهتر عشاء ولي قران حكيم کے اللہ دعا میں اطلاق نہ لکھ چیک کرے العشاء من بعد صلاة العشاء ومن رآه واسعا قال أبو هريرة أن سبق أسفل الصلاة عن العشاء والفجر والعشاء وقال لو يعلمون ما في العتمة والفجر امتغى أبو هريرة بدك بإطلاق عتمة كي شابه قال أبو عبد الله والاختيار والعشاء بس اختلاف بقيني كتابه قول الله تعالى ومن بعد صلاة العشاء ويذكر عن أبي موسى رضي الله تعالى عنه قال كنا عند صلاة العشاء وأعتم بها تأخير بالفتوى ذلك كنت أعتمدت لهم بوجوه تقريبا عائشة رضي الله تعالى عنها قال النبي صلى الله عليه وسلم وقال بعضهم عن عائشة رضي الله تعالى عنها قال النبي صلى الله عليه وسلم بالعتمة وقال جابر رضي الله تعالى عنه وقال أبو بكر رضي الله تعالى عنه قال النبي صلى الله عليه وسلم يؤخر العشاء وقال أنس رضي الله تعالى عنه أخر النبي صلى الله عليه وسلم العشاء على وقال ابن عمر وابو ايوب وابن عباس رضي الله تعالى عنهم صلى النبي صلى الله عليه وسلم المغرب والعشاء عشاء ذاك القرآن كتلام كذا شاشة بدي نعيشة تقول وبه قال حدثنا قال أخبرنا عبد الله قال أخبرنا يونس عن الزهري قال سالم أخبرني عبد الله قال صلى لنا رسول الله صلى الله عليه وسلم ليلة صلاة العشاء يوم يصيب الناس وعتمة ثم انصرف فقال وإذا ليلتكم هذه فإن سمعت بسمعت مما هو اليوم على ظهر الأرض أحد وهو ابن العشاء إذا مع الناس وتأخروا وبه قال حدثنا مسلم وابراهيم قال حدثنا شعبة عن سعد بن ابراهيم عن محمد بن عمرو وهو بن الحسن بن علي بن ابي طالب قال سالنا جابر بن عبد الله رضي الله تعالى عنه وعنه عن صلاة النبي صلى الله عليه وسلم فقال كان النبي صلى الله عليه وسلم يصلي الظهر بالنازلة والعصر والشمس ميت والمغرب اذا وجبت والعشاء اذا كثرت المعجلة واذا خلوا نور ترغیب تاخیر ورکړی دی بل ځای کې نه راځي چې کچرته په امت کوم ځای کې دا حدیث لولا ان اشق على امتي لامرتهم بالسواك عند كل صلاه ولاخرت صلاه العشاء الى ثلث الليل لیکن دا فرض نه لري چې ولې نور فائدې پکې دي چې څومره شپه کې موږ کې الله مشاليږي او چې څومره انتظار د موږ کې الله مشاليږي وذا كذا ها باب فضل العشاء وبه قال حدثنا يحيى بن عبيد قال حدثنا ليث عن عقيل عن ابن شهاب ان عائشه رضي الله تعالى عنها وعنها اخبرته قالت اعتم رسول الله صلى الله عليه وسلم ليله من العشاء وذلك قبل ان يمشوا الاسلام فلم يخرج حتى قال عقبنا نام النساء ما شومان بيزات يا اخوانا ما شومان دي كم نابالغ دي عادت دی یا خذوا بدان سره واړه وستي ما شومان دجو من دي خپلي شابه دي فقال يا المسجد ما ينتظرها احد من اهل الارض انتظار راغی نو حدیث ته مسلې راوړل یو دا د پیغمبر تاخير کړی دوی د سماجو مشوا په خدای ما شومان برات ده دوی د سماجو مشوا چې منتظر د موږ په حکم د صلات کې دي شابه وبه قال حدثنا محمد بن علاء قال حدثنا ابو سعد عن قرين عن ابي بكر عن ابي موسى رضي الله تعالى عنه وعنهم قال كنت انا واصحابي الذين قدموا معي بسفينه نزولا في بقيع والبقيع غدا من السبب مقبلا وبطحان كله والاعداد ويهان والنبي صلى الله عليه وسلم بالمدينه فكان يتناوب نجاشینا چې خیبر د پک نه په مقرر رسیدلی نو بقیل به میدان کولا غالي کې دا د خیمه فتح کړی وي نو راتل په مسجد نبوي ته عند صلاة العشاء كل ليلة نفر منهم فوافقنا النبي صلى الله عليه وسلم الإسلام ترى يوزون مركزه وله بعض الشغل في بعض أمره فأعظم التأخير كما ذكرت في بهار الليل لمن أشبه رسيلا ثم خرج ابن مسلم فصلى بهم فلما قضى صلاته قال من حضر ولا رزقكم عليه
فقال أركيني فابشروا إن من نعمة الله عليكم أنه ليس أحد من الناس يصلي هذه الساعة سوى أستاذنا. تبتل في مدينة منورة كي بسرب دي مسجد النبوي كي منس كيدا أو يادا يدور جماعتون ولا أو قال ما صلى هذه الساعة أحد غيركم لا يدري أي الكلمتين قال أبو موسى فرجعنا فرحا وشاروا بما سمعنا من رسول سواء موقعهم. حديث غير خبر ما يمشي يو خدا إذا مجمانو نبقى كذا لسنة خاني كلي لم تسمع المشروع يتناوب النبي في الجمعة النبي أو تزال نقبل الجمع كي أو نوبت بين نوبت بازي النتيش أبو داود में हिजरे न बसती जुमात से بعيدو नदी बखबला खैमा की जमा कोला बाद में नौबत में नौबत कर बल्कि समाज मशवा बल्कि ला मालूम मशवा कि ताखीर कर मास होता है मुस्तवा बल्कि समाज मशवा बंदा के मुंतजर द मुतफहुम न मुस्किल बल्कि समाज मशवा नमाज होता है मंजर पर दलील खबर है का आज कम के माना रकम खबर है माना रिवाया द दुनिया وقصيش مولانا باب ما يكره من النوم قبل السحر فصواب خشال الدمانوش خشال وهم وبه قال حدثنا محمد بن سلام قال حدثنا عبد الوهاب مولانا سے بعض علماء وجه مطلق نوم مکروه ہے ماذا تبقى تفسیر ہے نوم مستغرق کہ صوب دے پاسون کی نی نا مکروه ہے اور دلیل نوم ہوئی या सो पासउल की रियो तफासी की जाई जरा तोमर को देखेदा ابن عمر का मुदक्केदा मदद दे नाम النساء والصبيان दे जो करा غير اختياري तो कब खूब के मुस्तस्ना शुआ कि मुस्तगरिक नहीं और मन युकिलहु अलवी और गैर कम यो غير اختياري उस मकबले मा बुखारी के इस्तिस्ना होती लो पर पसे حدثنا خالد بن حذا وانا بن هاري عن ابي بكر رضي الله تعالى عنه وان رسول الله صلى الله عليه وسلم كان يكره النوم قبل العشاء والحديث بعدها باب النوم قبل العشاء والمغرب ابو المنهال والما بار كان دي السياره بسلامه او قريب ابو المنهال كان كنيه ذكر كان نوم شابه سيوان وبه قال حدثنا ايوب بن سليمان قال حدثني بس ما الدوي اول حديث بعد هذا كم خبري بعد واحد هذا سمور خبر كان الدنيا خبري بضرورتها لضرورت الدنيا خبري بيرد بيرد نشتيش كما حدثني ابو بكر بن سليمان قال صالح بن كيسان اخبرني ابن شهاب عن ابن عمر وكان عائشه رضي الله تعالى عنها وعنهم قال كان رسول الله صلى الله عليه وسلم بالعشاء حتى ناداه عمر والصلاه نام النساء والرجال جمال كده ولا مقصد ده خبصه مقصد بعلم كان فوات جماعه العشاء یا فوات د منځ چې مون بدل فوت شي یا د سار مون بدل فوت شي نو دا دې سره نه فوت کیږي د جمعه کې ودی شي غیر اختیاري ودی شي علت یې وره یا مې یوقلو ولا شتا هو ورما تاسو ته وي اځنه چې ودی شي په دې پاسه ها یا دا خبره نو په پسې دا قال ما ينتظرها من اهل الارض احد غيرهم قال ولا تصلى يومئذ الا بالمدينه وقال وكانوا يصلون فيما بين اليمن والشفق الى مدينه کې اولي وباقي مدینہ کے مختلف جماعتوں کے مدینہ کے کہتا مسجد بنو حارثہ مسجد بنو سلیمہ والبصیر کا وبه قال حدثنا محمود قال حدثنا عبد الله قال اخبرنا ابن جريج قال اخبرني نافع قال حدثنا عبد الله بن عمر رضي الله تعالى عنهما وعنهم ان رسول الله صلى الله عليه وسلم شغل عن هذا فاخرها حتى رقدنا في المجلس ثم استيقظنا غير اختياري الركوب اور جمعہ کرے یا رجبتا کہ من بنانا پہنچے ہاں ثم استيقظنا ثم خرج علينا النبي ثم استيقظنا صلى الله عليه وسلم ثم قال ليس احد من اهل الارض ينتظر الصلاه غيركم وكان ابن عمر رضي الله تعالى عنهما لا يبالي اقدم على من قرأ اذا كان لا يخشى ان يغلبه النوم قال ابن جريج قلت بعفوه فقال سمعت ابن عباس رضي الله تعالى عنهما يقول ان اعتم رسول الله صلى الله عليه وسلم ليله من عشاء حتى رقد الناس واستيقظوا ورقدوا واستيقظوا انا استجالسين وبيعوا بالشهام فقال عمر بن الخطاب رضي الله تعالى عنه فقال الصلاه قال احضر الصلاه يا رسول الله فقال نبي الله صلى الله عليه وسلم كاني انظر اليه لا يقدر نفسه ما الواجع سر بابا يا ولي لا سير بصر باندې ها فقال لو انا شق على امتي لا امرهم مسائل ما يسكي جمسان دي شابه
مسار ناسخ ودي سمان هذه من بيكا كيف تفكر پیغمبر مبارک صلی الله علیه وسلم مسار قول يده كما انبه ابن عباس ما تقول لهم دي لقوتي جدا كقولا فبدل لي تفرق لي عطواف بين اصابعي شيء قلت اليوم بدل جدا من تبديل اللي جدا وان بيجي خد اطراف اصابع فقرن راسه بدي سك بدي يوم قال يوم جانب دوي وجانب بيجي خد نو مولانا سے قلت يوزيك لو زوري ورقه بلاس بصري كيف قلت يوزيك لو زوري ورقه نو بيجي كده ولا ابهام وصل وجانب ثم زمها قلت الزمك يمر حالات أخكر كذلك تحر غير كما جتا سدران وصل حتى مست ابهامه طرف تبوزم بما يلي الوجه وصل كم دي وجه بدي سنو برو بيجي على السلخ وبناهير الحين لا يحفر نشون تو ينسر كيف يخترعوني جو نشوني كي ولا يفتش إلا كذلك نشون والي أو فتح نشر ومغر درس يكاو سيكي يكاو خیل اصل و خی طرف کس طرف و کس طرف دیکھیں خی دے کر کھڑے اور دان سے طریقہ باندې کو دی یو دے کی زور ورکی دا مٹے کوتا دی وقت طرف ته کما دا وکی سرا مخ طرف تا سمې باندې اوپر او بیگی شابه وقال لولا نشق على امتي امنوا ان يصلوا هكذا باب وقت عشاء چې پیغمبر مبارک غسل کړی دی دی ای وجه کان الله ته پتا او غسل پسې ځان نه دی وچکړ هذا سر نوبو بيجي ها وقال ابو بكر رضي الله تعالى عنه وقت العشاء نصف الليل فوري ما تاخذ تفسير في هذا التبع عمر بن عبد العزيز بني تماس مدت اخر سلسله اول فوري او د ثلث په مبلغینټو پیسې پې کړي یاد او د سفیان ثوری او د عبد الله بن مبارک بني نصف الليل فوري او د ائمه الرابع بني کوم ځای فوري دي تر طلوع د فجر نه قبل لګونه ماسکي اور زمون مذہب کے تفصیل و قصات بیانی تو سیول اخر پورے وقت مستحب بلے نصف اللیل پورے وقت جائز لے مکروہ لے رست تر قبیل طلوع الفجر مکروہ تنزیہی لے انشاءاللہ کی معذور یا مسافر بیمار اغلب کراہیت تمنی ورپس اشاء كان النبي صلى الله عليه وسلم يستحق داخلها وبه قال حدثنا عبد الرحيم المحاربي وقال حدثنا زائدة عن عبيد الطويل عن انس رضي الله تعالى عنه قال اخر النبي صلى الله عليه وسلم صلاة العشاء الى نصف الليل ثم صلى ثم قال قد صلى الناس وناموا اما انكم في صلاة من تذكرتموها وزاد ابن ايوب قال اخبرنا يحيى بن ايوب قال حدثني حميد سمع انس رضي الله تعالى عنه كاني انظر الى وجهه نظركم برهنا دركت مبارك تقضى اشبه مالي دليل بريخنا دچا لګوت مبارک سمطلب هغه دیوا په جمعات کې نو دیوا چې پسپینو ضرورت کې نو پړق کوي یعنی منظر راته یاد دی خاتم مهرتم خاتم النبیین کې ما ته یادې کلام د تکوم ښا ان شاء الله العزیز دغه برته یو پوره تفسیر برته کې بخاری کې ولا ان شاء الله چې پیغمبر مبارک باندې په خاتم النبیین استعمال کړي اگر کې دا قادیانان خاتم النبیین ورته هغه په بل معنا خاتم النبیین کله پیګه پیګه به خاتم ورته په خاتم النبیین وای غلطه معنا کې هغه معنا کې چې د قران نه ثابت حدیث نه ثابت هغه معنا کې چې د اصول خلاف ده بالکل د اصول خلاف ده او د روایت خلاف ده دور پسې باب فضل صلاة الفجر والحديث وبه قال حدثنا مسدد قال حدثنا يحيى عن اسماعيل قال حدثنا والحديث الوارد فيها يا والحديث مر فيها حديث بقي ما كتير ابدا جابر قال لي جرير بن عبد الله رضي الله تعالى عنه كنا عند النبي صلى الله عليه وسلم اذا نظر الى القمر ليله البدر فقال اما انكم سترون ربكم كما ترون هذا لا تضامون او لا تضامون ضم يضم يوم الزرع بوسكيدا يا لا تضاهون في رؤيته شكونا ظاها يضاهي مضاهاة شكونا فإن استطعتم أن لا تغلبوا بطاقات نوي بمغلوب نشي فضلات قبل طلوع الشمس لفجر دي وقبله فافعلوا ولك طاقات تسرينين يا خلاص يا فلاس تقولي فلاس تقولي
ثم قال فصحبه بحمد ربك قد يكون تسبيحك التسبيح مرتل الصلاة تجوز مرتل كل وقبل وضوءها شبتي. قال أبو عبد الله إذا لم شهاب بن إسماعيل عن قيس بن جرير رضي الله تعالى عنه قال النبي صلى الله عليه وسلم سبب تقديرك ورقة خوب لدلني او دا صفت بلا کیف دے نو حدیث نړۍ خبرې معلومې شو روایت د باري تعالی په آخرت کې یو پر سره به ویني چې کوم مسلمانې او بل د دې سبب د روایت د فجر او د مغمون دې نمازیګر مسفل البردین کې شي دي کنه او فضیلت د نمازیګر او د سبا د مونږ د ثابت شو او ذکر د جد مراد دې نه کول سبح باسم ربك ورپسې شاه وبه قال حدثنا خطبة بن خالد قال حدثنا حمام قال حدثني ابو جمرة عن ابي بكر بن ابي موسى عن ابي رضي الله تعالى عنه وعنهم ان رسول الله صلى الله عليه وسلم قال يحيى ابن دينار الله ابن يحيى ابن دينار شابه سي من صلى البردين لقد بردين دي وقت موسى بيحيى هوا يحيى لك بردين ورطوي او دا به احترام نه کرده ماسبقا خود بردين بنسبت دا نورو دروازه دا بردين دي بنسبت دا چا دروازه شابه سي قال ابو وجاء حدثنا حمام عن ابي جمرة الله بالتوفيق ده نيكو ورکی کن ده گناه نبی وسادی ها ان ابا بكر بن عبد الله بن قيس اخبره بهذا وبه قال حدثنا اسحاق قال حدثنا حمام قال حدثنا حمام قال حدثنا ابو جمرة عن ابي بكر بن عبد الله عن ابي رضي الله تعالى عنه وعنهم عن النبي صلى الله عليه وسلم مثله باب وقت الفجر وبه قال حدثنا وبه قال حدثنا طلوع الفجر فجر الصادقنا بس وبعد طلوع الشمس قال حدثنا حمام عن قتادة عن انس ان زيد بن ثابت رضي الله تعالى عنه انهم تسحروا مع النبي صلى الله عليه وسلم وقاموا الى الصلاه مطلقا بينهما قال قدر 50 او 60 آياتنا نقول دغه تخلیص معلومیږي 50 آیاتونه خو چې زر وینو زربکی او که 50 او شپږ ترتیب سره په حلاله وي نو بیا څه معلومیږي سپار معلومي او یا به موږ دا رمضان سره متعلق وکړو رمضان کې د علماء وایي خلک جمع یو د شپې تهجدونه کړی وي یا د شپې عبادت نو خیر تعبیر اولاد شابه زي وبه قال حدثنا الحسن بن الصباح سمع روح بن عبادة قال حدثنا سعيد بن قتادة عن انس بن مالك رضي الله تعالى عنه وعنهم حديث ده ان نبي الله صلى الله عليه وسلم وزيد بن ثابت تسحرا فلما فرغ من سحورهما قام نبي الله صلى الله عليه وسلم الى الصلاه وصلى قلنا لانس رضي الله تعالى عنه كم كان بين فراغهما من سحورهما سنت فجر مغشتش یا پارشکا احتمال بکیا خبراره قال قال ما يقرأ الرجل 50 آية وبه قال حدثنا اسماعيل بن ابي ويس عن عقيل سليمان عن ابي حاتم انه سمع سهل بن سعد رضي الله تعالى عنه يقول كنت اتسحر بهذه ثم تكون صلاه بها مع رسول الله صلى الله عليه وسلم وبه قال حدثنا يحيى بن عبيد قال حدثنا ليس عن عبيد عن ابن شهاب قال تسحر بکرا غلې دا د رمضان سره تعلق لري ان عائشه رضي الله تعالى عنها وعنها اخبرته قالت كنا نساء المؤمنات يشهدن مع رسول الله صلى الله عليه وسلم متلبعات من فروجهن ثم ينقلبن الى بيوتهن حين يقضين الصلاه لا يعرفهن احد ما يعرفون احد غلس بكين تيار لك ما تفسير بكين لها او من ادرك من الفجر لك قال حدثنا عبد الله بن مسلمة عن مالك عن زيد بن اسلم عن ابراهيم بن يسار وعن مسلم بن سعيد وعن العربي يحدثونه عن ابي هريرة رضي الله تعالى عنه وعنهم ان رسول الله صلى الله عليه وسلم قال من ادرك من الصبح ركعة قبل ان تطلع الشمس فقد ادرك الصبح ومن ادرك ركعة من العصر قبل ان تغرب الشمس فقد ادرك العصر فهو من ادرك من الصلاة ركعة وبه قال حدثنا عبد الله بن يوسف قال حدثنا مالك عن امام مالك عن ابي هريرة رضي الله تعالى عنه وعنهم ان رسول الله صلى الله عليه وسلم قال من ادرك ركعة من الصلاة فقد ادرك الصلاة باب الصلاة بعد الفجر حتى ترتفع الشمس وبه قال حدثنا حفص بن عمر قال حدثنا هشام عن قتادة بن عالية عن ابن عباس رضي الله تعالى عنه قال شهد عندي رجال مرضيون رجال مرضيون عادلة او ارزاق دير عادل بدما فجر عمر دي النبي صلى الله عليه وسلم بعد الصبح حتى تشرق الشمس وبعد العصر تكون ما بين بديك رواية سدي متواتر محرم دي غير محتمل دي والبسيشة وبه قال حدثنا مسدد قال حدثنا يحيى عن شعبة عن قتادة سمعت ابا عالية
وبه قال حدثنا مسدد قال حدثنا يحيى بن سعيد عن هشام قال اخبرني ابي قال اخبرني عمر رضي الله تعالى عنهما قال قال لي رسول الله صلى الله عليه وسلم لا تخروا بصلاتكم طلوع الشمس ولا غروبها. وحدثني ابن عمر رضي الله تعالى عنهما قال رسول الله صلى الله عليه وسلم اذا طلع حاجب الشمس فاخروا الصلاه حتى ترتفع واذا طلع حاجب الشمس فاخروا الصلاه حتى تغيب سعيد دي سوق عبدالله هشامنا وردا مطلق دي دا اغا ما مستثناء کوا دی وجی کم نائب مستحقز شو او کم سڑی یاد یہ رویات فاتح مستثناء دی علت مشترک کسی کیا مستثناء کے اور بس قال حدثنا عبيد بن اسماعيل عن ابي اسامه عن عبيد الله عن قبيب بن عبد الرحمن عن حفص بن عاصم عن ابي هريره رضي الله تعالى عنه وعنهم ان رسول الله صلى الله عليه وسلم نهى عن بيعتين وعن رمزتين وعن صلاتين نهى عن الصلاه بعد الفجر حتى تطلع الشمس وبعد العصر حتى تغرب الشمس عن اشتمال الصمام وعن اشتمال الصمام دو معنی کڑے ہوئے کہ سادر دار ندا سے تو کہ نور لا سنن پکے پڑتی یا مکروہ ہے او یا احتمال الصمام بلا معنی میں سے کڑے ہوا کہ بہوگا سادر واچے نین طرف دشکاری ہاں وعن الاحتمال بصوم واحد يمشي بفتحه الصلاه وعن المنافذه والمنافذه دی منافذه الگ کانے دا منافذه دی صورت ندی کانے بدلول کی بکما خربوزہ لگے پسند زمان تو قمار بھی اب کٹا باندې لگی یا کوڑا او ملامسا سرگی بپٹوم لاس میں ایک فكما خربوزه لقيت من السلوك زمان والبسيشة فهنا تدخل الصلاة قبل غروب الشمس وبه قال حدثنا عبد الله بن يوسف قال أخبرنا مالك عن نافع عن علي بن عمر رضي الله تعالى عنهما وعنهم أن رسول الله صلى الله عليه وسلم وقت مكروه هذه أو يا غروب بدل بادرا فاسد بشيها قال لا يدخل أحدكم فيصلي عند طلوع الشمس ولا عند غروبها إذا قلنا محكيك اسفرار وقت ولي غروب درمان دي رضي والبسيشة وبه قال حدثنا عبد العزيز بن عبد الله قال حدثنا إبراهيم بن سعد عن صالح عن ابن شهاب قال حدثني عطاء بن يزيد الجدعي أنه سمع أبا سعيد الخدري رضي الله تعالى عنه وعنهم يقول سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول لا صلاة بعد الصبح حتى ترتفع الشمس ولا صلاة بعد العصر حتى تغيب الشمس وبه قال حدثنا هذه حضرات من سنة فجر فاتشي نوې د ماسپخین سبا نه پسې وکړه دا دوی زمون امام محمد صاحب قول دی هغه وی د طلوع د فجر نه پس طلوع د شمس نه پسې او شوافی حنابلة وی نو دا قضا کول شي قضا هونه د سنت کول شي د موارد حدیث مطلق دی محرم دی قاعده کلیه ده ټول پکې راځي څه پکې راځي او خیر د سنت او بحث را روان دی ما صرف دلته اجمال درته وي نور تفصیل کې پکې مرا لګا روان دي ها وبه قال حدثنا محمد بن غفار قال حدثنا بدر قال حدثنا شعبة عن ابي تياح قال سمعت محمد بن جعفر يحدث عن معاوية رضي الله تعالى عنه قال إن كنا تصلون يزيد بن حميد معاوية بن ذبيعة قبيل سلطان ذبيعة والتوي لقد صحبنا رسول الله صلى الله عليه وسلم وما رأيناه يصلي إمام ولقد نهى عنه وجعل کور کې ګړې دا د فاعل محمول ده خبره بیا ده کور کې څه ګړې دا دوه رکعات او کته چې خلک یې باندې کول نو د هغه سنت د ظهر د وفد د عبد القیس ته وجه پاتې شو هغه ګړې یاد لري او پیغمبر خصوصیت ته بدلا او پسې جواب به قال حدثنا محمد بن سلام قال اخبرنا عبد الله بن عبيد الله عن خبيب عن حفص بن عاصم عن ابي هريره رضي الله تعالى عنه قال نهى رسول الله صلى الله عليه وسلم عن صلاتين بعد الفجر حتى تطلع الشمس وبعد العصر حتى تغرب الشمس باب من لم يقرأ الصلاه الا بعد العصر والفجر رواه عمر بن عمر وابو سعيد وابي هريره رضي الله تعالى عنهم وبه قال حدثنا ابن عمر قال حدثنا حماد بن زيد عن ايوب عن نافع عن ابن عمر رضي الله تعالى عنهما وعنهم قال وصلي كما رايت اصحابي يصلون على محمد بن فضل السدوسي عليه نوم ما له كلام النعمان والتويها لأنها أحد يصلي بليل نهار ما شاء غير ألا تحرم طلوع الشمس ولا غروبها وديك حصر حقيقي ما ديك ولا ديك طلوع الشمس وغروب دي أو بدك بعد العصر أو بعد الفجر دي هذه دي كان حصر حقيقي دي وبدك زوال دي بس بكم وراء ناس صلى الله تعالى على سيدنا ومولانا